السلام علیکم ویور، ݙیو حال، خیر خیریت ہے، ٹھیک ٹھاک، طبیعت چنڳی ہے؟ دعا کرنے الحمدللہ تو ٹھیک ٹھاک ہوسو۔ ویور تاں اڄ تک ولاگ ݙکھیندے پئے ہیں، لیکن اساں ویندے ڳئے ودے شہر دے ہیٹھوں۔ تے اتھاں پاݨی بھرݨ ویندے پئے ہیں، تے جھاڑی جڑیا ودے، لیکن پاݨی بھرݨا لازمی، کیونکہ بارش آئی پئی تے۔ تے ویور اساں ویندے پئے پاݨی تے، تو کوئی ݙکھیندے راہ تے راستہ ویندا پئے۔ ہاں ویور، تہاکوں تاں شہر ݙکھیندے، تہاکوں علاقہ ݙکھیندے، اے تاں ݙیکھ گھنو۔ لیکن ماشاءاللہ، لیکن اساں ہݨ کچے شہر پہنچݨ لڳے، جیڑھا کلو ݙیڈھ کلو، ادھا کلومیٹر، سوا کلومیٹر تھی ہیٹھ تے نلکا ہے، پاݨی بھریندے اساں تے۔ تے اے سارے ودے دوست، ماشاءاللہ، تے نیٹی رلے کھیݙدے رہنے اللہ دے حکم نال تے۔ اے سارا گھاٹا جو دوست دے ناں ہے محمد بکر، لیکن سنے ہاں، تے ویور اساں پہنچ آئے نلکے تے، نلکے تھوڑی جئی دھاں رہ ڳئی ہے۔ تے لیکن اساں نلکے تے، ہائی، ہائی، ہوئے، ہوئے۔ ویور تاں ݙیہدے پئے سارے گڈو تے گڈو، ٻہوں مست گڈو ہے۔ لیکن نلکے تے پہنچ آئے تے پاݨی بھرنے ہیں، تہاکوں علاقہ ݙکھیندے ہیں، بڑا خوبصورت علاقہ۔ تے ݙیکھسو ماشاءاللہ، لیکن پہلے تے نہر نہیں ہے، جو تے کݨکاں کائنی، کچے تے ہن۔ تے کݨکاں ݙکھیندے ہیں ماشاءاللہ، تے سرمے ݙکھیندے ہیں، ہر چیز۔ تے لیکن اساں پہنچݨ والے ہیں، بس اللہ پاک مہربانی کرے۔ ہاں، ویور تاں ݙیہدے پئے شہر دے مامی تے کھڑی ہے۔ تے لیکن گڈو یکے ٹھکاݨا یکے جمع تھا۔ ویور ݙٹھے نے، اے گڈو آرام کریندا پئے۔ ہش نمک۔ گڈو آرام ہی نہیں کرن۔ نمک حرام۔ ہش، ہش۔ ہݨ تہاکوں اساں ݙکھیندے ہیں کچے دی جیڑھے ایویں سمجھ حالات ہن۔ تہاکوں اساں کچے دے کݨکاں ݙکھیندے ہیں۔ ویور تساں ݙٹھے میرے سنگتی کوں، سنگتی میرے کوں تے ݙیکھ گھدے نے انشاءاللہ اللہ دے حکم نال۔ تے ہݨ اساں تہاکوں ݙکھیندے ہیں زمیناں، اے جیڑھے ہݨ کݨکاں وڈھیاں پن، باقی ساݙے پاسوں تاں پاݨی دی ٻہوں حالات خراب ہئی پہلے۔ ہݨ الحمدللہ کجھ ݙیہاڑے تھی ڳن جو پاݨی آندے۔ ہک ݙو دفعہ آئے، بس اوندے بعد تاں ٹھپ تھی ڳئے۔ تہاکوں میں ݙکھیندا، اے ساݙے شہر دا کچا ہے، کچے والا حصہ ہے۔ اتھوں تہاکوں ݙکھیندا جو اتھاں کݨکاں وڈھدے رہندے، اتھاں کݨکاں ٻہوں تے پاݨی دی آبادی کونی اتھاں ہی، لیکن وت ہی لوک پیٹراں دے اتے نا پاݨی لیندن تے ولا کݨکاں وڈھیندن۔ ہݨ تہاکوں شہر دی کݨک ݙکھیندا، باقی ساݙا شہر تساں ݙیکھ سڳدے وے ٻہوں وݙا ہے، پرتے وی ݙیکھو جا، ݙٹھے نے ساݙا شہر ٻہوں وݙا شہر ہے، الحمدللہ ٻہوں وݙا شہر ہے۔ اساں ہݨ تہاکوں میں ݙکھیندا، اے ݙیکھ سڳدے وے تساں۔ ݙیکھ سڳدے وے، اے ساݙے شہر دے کچے والے سائیڈ ہے تے اوندا حصہ ہے، اے اتھیں کݨک ہے، ݙیکھ سڳدے وے تساں۔ اے ساݙے کݨک ہے تے انشاءاللہ اساں ہݨ اتھاں آئے ودے ہیں، میں تاں انہاں کول پرے وداں تھیا۔ سنگتی میرے او کھڑن تے، ݙیکھ سڳدے وے، پاݨی بھریندے کھڑن۔ پاݨی بھریندے کھڑن، نلکا ڄݨا کھڑے نے تھیا، سامݨے ݙیکھ سڳدے وے۔ پاݨی بھریندا کھڑے۔ ایہو سارا پاݨی والا ٻہوں گندا مسئلہ ہے۔ اصل وچ جیڑھا اتھاں بندہ آندے نا، اتھاں ہتھی چویج ویندی پیا۔ اتھاں اصلوں تے نا ہتھی کھڑݨ نہیں ݙیندے۔ بس اپݨی اپݨی ہتھی آݨی پوندی ہے۔ میں تاں ہݨ آندا رہندا پاݨی بھرݨ لوڈر دے اتے، میرا اپݨا ماشاءاللہ لوڈر ہے۔ میں لوڈر تے پاݨی بھرنا، لوکاں دا پاݨی بھر کے مُل تے، مُل تے بھر کے ولا انہاں کوں وچینا۔ ڈرم مُل تے ݙینا انشاءاللہ 30 روپے۔ ہݨ تاں پٹرول مہانگا تھی ڳیا، 35 روپے تھی ڳئی، ہک 40 تے ݙو، ہک ݙو 35 روپے ݙینا، 70 روپے تے، ݙو 70 روپے تے ݙینا۔ تاں ویور تساں ݙٹھے ساݙا علاقہ ٻہوں زبردست علاقہ ہے۔ اے ہݨ تے کول پرتے ولا ݙیکھ سڳدے وے۔ اے نے ڈھاوا گشکوری، اے انہاں دا شہر ہے۔ انشاءاللہ اساں ہݨ ویندے ہیں، ولا ݙیکھو تہاکوں ݙسیندے ہیں۔ تے مہربانی کر کے ساݙے جتنے وی ویڈیو آندن، انہاں کوں شیئر کریسو، لائک کریسو۔ ساݙے یوٹیوب دے اتے چینل وی ہے، فیس بک تے وی، فیس بک پیج دے اتے وی، ٹک ٹاک دے اتے وی اساں ٻہوں ویڈیو بݨائی ہے۔ مہربانی کر کے ساݙے ولاگ تے جتنے وی اساں ویڈیو بݨائن، انہاں کوں لائک تے شیئر ضرور کریسو اور گھنٹی دا بٹن ضرور دبیسو اور کمنٹ دے وچ ساکوں لازمی ݙسیسو جو تہاݙے کیویں ولاگ دے بارے ݙسیسو۔ تے ویڈیو ساݙی کیویں ہن تساں ݙسیسو۔ جو اگر تہاکوں ساݙی سرائیکی زبان چنڳی لڳدی ہے تاں سرائیکی چ بݨیسو، جو اگر تہاکوں سرائیکی چنڳی نہیں لڳدی، ماشاءاللہ ساکوں اردو ہی آندی ہے، اردو ہی اساں الا سڳدے ہیں، اردو دے وچ تہاکوں بݨا کے سݨیسوں۔ باقی اساں دیہاتی بندے ہیں، شریف لوگ ہیں۔ ویور، تہاکوں ہک ڳالھ سݨاوݨا چاہندا ہاں کہ کجھ ݙیہاڑ تھی ڳئن پہلے ایندے ماہ رمضان کول وی، ہݨ تاں ماہ رمضان خیر چنڳی دا مکݨ آلے، اڄ خیر دا 24 روزہ ہے۔ تے میں تہاکوں ݙسیندا پیا ہاں جو ایں ماہ رمضان کول، حالے ماہ رمضان نہیں آیا، اوندے کول پہلے ساݙا ایکسیڈنٹ تھی آئی۔ راتیں میرے ہک سنگتی ہئی، ویڈیو دے وچ آندا ہئی، اڳے نہیں آندا ہئی تے ہݨ نہیں آندا بس۔ ہݨ نہیں آندا، ہݨ نہیں آندا۔ او ایویں ڳالھ ہے نا، او ساݙے وچ آن لڳی کار، اساں موٹر سائیکل تے ویندے پئے سے، او گھاٹا یار ہئی تے اوندے نال میں تھوڑی گپ شپ ہئی، اوں میکوں آکھیا بھئی میرے نال ڄل، سودے گھنݨے ہن، کھوکھا ہے اوندا، کھوکھے دے سودے گھنݨ واسطے ڳئے ہیں۔ اساں ویندے پئے سے، مینہ وی لاندا کھڑا ہئی، موٹر سائیکل تھوڑا پنچر ہئی، اوندی پنچر لوائے سے، پنچر لوا کے اساں خیر چنڳی نال نکتے ہیں، جیڑھے ادھے رستے ڳئے ہیں، اساں وت نہر آ ڳئی ہے، نہر جو ہے، اساں کہ چلو پیر بھرے ودن نہر دے اتے، ایہا چا کروں، ایہا چا کروں، پیر دھو گھنوں بھئی، پیر جو بھرے ودن، وت اتھاں دکاناں دے بھرے پیراں نال نہیں وڑݨ ݙیندے۔ وت اساں ایہو کیتے، اساں کہ چلو ٹھیک ہے، پیر توں دھوں چا۔ سنگتی میرے آکھے بھئی، ایویں سمجھ اساں ودے سے ڈھلائی پلڑی دے اتے اساں ودے سے تے اوں آکھے اے کچا پاسا ہے، اصلی ہک سائیڈ ہے پکی تے ہک سائیڈ ہے کچی۔ جیڑھی ہے ڈھلائی سائیڈ او کچی ہے، اتوں لاندا کھڑا ہے مینہ، ایویں سمجھ او تاں تھی ڳئی سنی مینہ دی وجہ کول۔ اوں میرے سنگتی آکھے بھئی اے سنی جاہ ہے، مت آلی ڳالھ ہے، اساں ڈھٹھے نہ ونڄوں، وچ لڳے ڳئے تاں وت ٻہوں ٹھڈ لڳسی، اصل وچ ٹھڈ دا موسم ویڑھا کھڑا ہے۔ اچھا، میں کہ ٹھیک ہے، وت اساں ڈھلائی پلڑے تے کوشش کیتی، او پکی جاہ ہے۔ ساݙے اڳوں آ ڳئے ٹریلا، ٹریلا ہے نے، وت اساں ٹریلا ویندا پئی، اساں ودے سے ایویں سمجھنا، اساں ویندے پئے سے تے ابھے تے، ٹریلا آندا پئی لمے تے، لمے تے آندا پئی، اوندے پچھوں کار ودی۔ اساں کار کوں نہیں ݙٹھا، کار والے ساکوں وی نہیں ݙٹھا، اساں کار والے کوں وی نہیں ݙٹھا۔ بس او انشاءاللہ اساں جیویں وی لتھے ہیں ایندے کول، روڈ کول تلاں تے لتھے ہیں، او کار والا ساݙے ایویں سمجھ ادھا روڈ تے ادھا تلے ودے سے تے کار والا ساݙے پچھوں آن لڳے۔ پچھوں آن لڳے تے او ساݙی تے میری اپݨی اے ݙیکھ سڳدے وے، اے ٻانہہ ہئی مونڈھا، اے مونڈھا میرا بھنا ڳیا ہئی۔ تے میرا سنگتی بہت سیریس ہے، اللہ اوکوں شفا ݙیوے۔ تے اوندی بہت حالات خراب ہئی پہلے، الحمدللہ ہݨ تے چنڳا ہے، باقی اوندا الا ٻول کونی، اوکوں نلیاں لڳے پئن۔ میں وی اوندے نال ہامی، کار وی پچھوں لڳی ہے، موٹر سائیکل سارا کم اونج تھیا ڳئے۔ اے پراویں والے ہسپتال وچ ڳیا سے، اتھاں انہاں میکوں ٹیکے میکے لائن، ولا میرے سنگتی کوں ڈیرے گھن ڳئے۔ ڈیرے والے کول، ڈیرے والے لا علاج کر ݙتے، انہاں کول نہیں سمجھ آندی، او نہیں صحیح بݨا سڳدے۔ چھوہر سارا وت خراب تھیوݨ لڳے سنگتی میرا۔ وت اتھوں کول ملتان گھن ڳئے۔ وت مہینہ تھی ڳیا، اوکوں مہینہ تے اڄ چوتھی ݙیہاڑ اتے تھی ڳئی، لیکن او حال تک الا نہیں ݙتا۔ بہتر ہے کجھ ایویں الا کہیں کہیں ویلے ݙیندے، لیکن صحیح حالے الا نہیں ݙیندا، الا نہیں وی ݙے سڳدا۔ باقی مسئلہ بہت زیادہ خراب ہے، اس ڳالھوں تساں دعا کرو کہ ساݙا سنگتی وی ٹھیک تھی ونڄے۔ اے گزارش کرینداں، تساں ویڈیو کوں لائک کرو چا اور سبسکرائب کرو چا، مہربانی ہوسی، شکریہ۔ شاباش، شاباش میرا گھوڑا، شاباش۔ چل۔ چڑھ، موت پوی جائے۔ ایں چاڑھی تے نہ چڑھ سڳدا ہے۔ ایں چاڑھی تے چڑھ۔ اچھا ویور، تو پاݨی بھر کے ولے ویندے ہیں، ٹھیک ہے۔ انشاءاللہ ساݙے چینل کوں فالوور کریسو، کمنٹ کریسو، جو جیڑھے ساݙے دوستاں بھراواں کوں ویڈیو اردو دی بھاندی ہووے تو کمنٹ ݙس چھوڑیسو، تو اردو کوئی ویڈیو بݨاوݨ لڳ ویسوں۔ جو آکھسو سرائیکی دی، سرائیکی دی بݨیسوں۔ انشاءاللہ ساݙے چینل کوں فالوور کریسو، لائک کریسو اور نال شیئر۔ بہت محنت کریندے اساں۔ محنت کریں، لیکن ساݙا چینل اڳوں تے نہیں ویندا پیا۔ صحیح ہے، ساݙے چھوہر تھوڑے ڈھلے تھی ویندے۔ تھوڑی مدد مل سڳدی۔ تے تساں سپورٹ کریسو، تے تاں کجھ اڳوں تے نکسوں۔ ایویں ساݙا کھڑا ساݙا چھوہر جیڑھا تے یار ویڈیو بݨائے، ساݙے چینل دے فالوور نہیں ودھدے پئے۔ تے انشاءاللہ وت اس ڳل توں ساݙے بݨیندے ہیں چینل۔ اس ڳل ساݙے چھوہر پچھوں تھی ویندے۔ انشاءاللہ تو نویں ویڈیو دا ہوسی تاں انشاءاللہ اساں اڳوں تے تھی۔ توں چپ کرنا۔ انشاءاللہ نویں ویڈیو ساݙے انتظار کریسو۔ اللہ حافظ۔